Bonjour mes élèves, j'espère que vous allez bien. Alors cette vidéo vient juste après la vidéo du cours. Nous allons voir des exercices pour s'entraîner et pour plus d'applications. Alors ici, je vais me permettre de parler en arabe, comme ça, نتفاهموا مزيان. Alors, à titre d'information, إلا كنتو ما فهمتوش مزيان le cours الأول donc veuillez me demander en message privé ou bien en commentaire comme ça نشوفوا soit نديرو un live ونشرحو encore plus ولا ندير une autre vidéo pour plus de compréhension. Alors, pour l'exercice 1, on a un calcul simple des limites. Donc, dans cet exercice, on a un calcul très très simple des limites, les limites qu'on a vues dans les exemples dans le cours. هنايا غادي نديرو تطبيق مباشر ديال les propriétés qu'on a vues, soit les propriétés des fonctions polynômes, rationnelles, نشوفو des formes indéterminées, etc. Donc, ces exercices راهم بمثابة تحضير للامتحان الجهوي. Donc ici on prépare pour l'examen régional. Donc un peu de concentration. ورقة وستيلو تكون عند حداكم. Mettez pause la vidéo وحاولوا تخدموا هاد l'exercice باش من بعد من غتجي لا سوليوشن تشوفوا فين درتوا الاخطاء وتحاولوا تصحوهم ماشي تعطي لكم هكاك لا سوليوشن sans faire des efforts. Maintenant, on va passer à la solution. Alors, بالنسبة la première limite. Maintenant, la limite lorsque x tend vers moins 1 de 4x à la puissance 3 moins 2x plus 5. Donc, il s'agit d'une fonction polynôme. هذه دالة حدودية من الدرجة الثالثة. قلنا منين كتكون عندي دالة حدودية من الدرجة الثالثة وكيكون x يؤول إلى عدد اشنو كندير تو سامبلومون كنعوض بهذاك العدد. يعني في عوض x كنعوض x بذلك العدد. هنا العدد اللي تعطى لنا هو ناقص واحد. هنا شنو الخدمة اللي كندير هي تعويض بحال اللي كنا كنشوفو من قبل في الداله العدديه او بيان لا فونكسيون نوميريك. ملي كنبغي نحسب لي زيماج ديال لا فونكسيون باغ اكزومبل كيقولوا لنا كالكولي اف دو 1 اف دو 2 اكسيتيرا اشنو كندير تو سامبلومون كنحيد اكس وكنعوضها بهذاك العدد. هنايا لا ميم شوز. دونك هنايا او lieu دو mettre x on va mettre le nombre اللي تعطى لينا. دونك هنايا غادي نعوض x على puissance 3 بموان 1. دونك غتكون عندي هي موان 1 على puissance 3 moins 2 fois moins 1 et plus 5. Donc moins 1 à la puissance 3 c'est moins 1. Donc 4 fois moins 1 هي moins 4 plus هاد البلس منين جاتنا؟ لاحظوا بلي عندي moins 2 fois moins 1. Un nombre négatif fois un nombre négatif, c'est un nombre positif. يعني السالب مضروب في السالب تيعطيني عدد موجب. دونك هنايا زائد 2 ثم زائد 5 ولا حسبت هادشي غادي يعطيني يساوي 3. Deuxième limite. Donc هنايا عندي la limite lorsque x tend vers 2, x à la puissance 3 moins 8 sur x plus 3. Donc هنايا عندي une fonction rationnelle. يعني دالة جذرية عندي في البسط دالة حدودية وفي المقام دالة حدودية. alors شنو اللي كندير هنايا la même chose pour دالة ou bien la fonction rationnelle. حتى هنايا كنعوض بداك العدد اللي تعطى ليا. لاحظوا ان عندي x يؤول الى عدد وماشي الى زائد او ناقص ما لا نهايه، حيت في زائد وناقص ما لا نهايه كتكون حاجه اخرى. الوغ غادي نعوض x ب2. دونك عندي 2 أس 3 ناقص 8 على 2 زائد 3. هنايا عندي زائد 5 عفوا. إذا تساوي 2 أس 3. 2 أس 3 هي 8 و8 ناقص 8 كيعطيني 0. ثم 2 زائد 5 راه تساوي 7 و0 على 7 يساوي 0. ندوزو لا ليميت الثالثة. Donc, on dit limite lorsque x tend vers moins l'infini de x 4x à la puissance 3 moins 5x carré plus x plus 13. Alors, اشنو اللي عندي هنايا؟ عندي نهاية دالة حدودية عندما يؤول x إلى ناقص ما لا نهاية. هنا واش غادي نعوض؟ بيان سور لا
حيت ما عنديش عدد اللي غادي نعوض به. ولكن هنايا عندي اون بروبريتي اللي كتقول ملي كتكون عندي النهايه في زائد ما لا نهايه ولا ناقص ما لا نهايه كناخذ الحد الاكبر درجه. هنايا شنو هو الحد الاكبر درجه؟ هو الحد اللي عنده اكبر اس. هنا اكبر اس هو 3، اذا غادي ناخذ 4 اكس اس 3. اذا هاد النهايه كامله غادي تكون كتساوي ليميت 4x à la puissance 3 lorsque x tend vers moins l'infini. يعني الحدود الأخرى ما كتبقاش مهمة عند زائد ما لا نهاية وناقص ما لا نهاية. إذا هنايا شفنا أن النهاية ديال إكس أس 3 في ناقص ما لا نهاية هي ناقص ما لا نهاية، وناقص ما لا نهاية مضروبة في 4 كتبقى هي ناقص ما لا نهاية. إذا هاد النهاية راه تساوي ناقص ما لا نهاية. Quatrièmement, limite lorsque x tend vers plus l'infini, 8x moins x à la puissance 3 sur x plus 1. Donc هنايا عندي une fonction rationnelle وخصني نحسب la limite en plus l'infini. هنايا la même chose, je vais pas remplacer x par plus l'infini, mais غادي ناخد الحد الأكبر درجة. إذا هنايا الحد الأكبر درجة في البسط هو x أس 3 أو ناقص x أس 3 عفوا، ثم الحد الأكبر درجة في المقام هو x. إذا هنايا هاد la limite sera réduite. غادي ندير تساوي limite lorsque x tend vers moins l'infini de plus l'infini de moins x à la puissance 3 sur x. هنايا عندي des simplifications à faire. غادي نختزل x من البسط و x من المقام، كتبقى ليا فقط x أس 2. النهاية ديال x أس 2 عند زائد ما لا نهاية هي زائد ما لا نهاية، ومضروبة في هاد الناقص واحد أو هاد الناقص راه غادي تبدل ليا الإشارة وغادي تولي هي ناقص ما لا نهاية. إذا هنايا كنخدم لي ريغل دو سيني، عدد سالب في زائد ما لا نهاية كيعطيني ناقص ما لا نهاية. Cinquièmement, limite lorsque x tend vers moins l'infini, x plus 3, x carré plus 5. Donc, on a la même chose pour la limite. On va prendre le plus grand terme. Le plus grand terme, le nominateur ou x, le dénominateur ou x carré. On va ainsi simplifier par x. Donc غنحيد x من البسط و x من المقام، كتبقى ليا فقط 1 على x. إذا 1 على زائد ما لا نهاية تساوي 0، وهذه c'est une propriété qu'on a vue dans le cours. Sixièmement, limite lorsque x tend vers plus l'infini, 13x3 moins x sur moins x3 plus 7. Alors, le plus grand terme, le nominateur, est 13x à la puissance 3. Le plus grand terme, le dénominateur, est moins x à la puissance 3. Donc, vous voyez bien que Naya dit x à la puissance 3 في البسط و x à la puissance 3 في المقام. أشنو اللي خاصني ندير؟ Tout simplement, خاصني simplifier. Donc, je vais simplifier par x à la puissance 3. أشنو اللي كتبقى ليا؟ كتبقى ليا moins 13. Donc, ici ما عندي ما نعوض وما عنديش plus l'infini، ما عنديش شي عدد اللي غادي نعوض به. دونك لا ليميت tout simplement كتبقى ليا هي moins 13.